تمسك بحبل الله واتبع الهدى، ولا تك بدعيا لعلك تفلح، ودن بكتاب الله والسنن التي. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالًا كثيرًا ونساءً، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبًا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. وموضوع عيرين النصيحة لا بد أن مركا أن سوق الدين يستوعب لماذا رتبت أن كسوق هذاني. إن مركا أنا هاي إن دتك إن جماهير لا أورصلو. جماهير يدت فربنا باي أي سن يا أن علم مركا أن كوب بسنين. سيدودي مركا نح علي الباني رحمه الله تعالى ينين مركا حركات ك أن ما جماعات كقريب كم إذا وجاميني أي واحد ينين كاسي ملايين باي سن. نيك ودود بدل مركا لا قال وي دات كان اد مدخدا او تahay ما ودا يقانان وحا ويان ان معنى استوى على العرش. هل يعرفون كلهم معنى استوى على العرش؟ الهي انه عرش كسر ريم ودا غرانيا وحا ان اساسا رجينا ورغا دبا هذا السياسي ما ربي حقيقه اي شيء ما والله ما ودا غرانيا مول وحا يغو فيلم بوري مركا ان اد ورستاي dad iska juhaala meesha aad ku urursatay hadaaniba kala garanayn ilaahi subhanahu wa ta'ala sifaatka awliya wa annahu mustawin ala arsh wa arin aqeeda marka ay tahay wuxuu intaas ay ugu filanayd meesha xaabad urursatay waxba islaamaysi marka weey in badan maanta walaalayaal masail ka waliyo iyo masail ka basii maartay ayaa la waxa weeyaan anay ee dad badan maanta jamaacadka runtii waxa weeyaan in hoggaamiyaan ayaan waxa weeyaan la barin dadkoodi waayo waxa weeyaan de cilmiga waa cilmiga marka la aqoonta inuu leenahay waxa qofka ilaahay sidii wuxuu ku caabudi lahaa inuu yaqaan weey waa inuu yaqaan rabbi subhanahu wa ta'ala xuquuqda uu leeyahay xagga tawxiidka maareed day tawxiid tahay maareed tawxiid uluhiyya tawxiid rububiyya tawxiid asma iyo sifaat iyo waxyaala fara badan oo dad garanaysa aqeedada wax fara badan ay ka hadashay waxa weeyaan kutub sunna laga helayo waa inay dadka waxa weeyaan waa asaasiga diinta waa inay marka dadku aqoon ay u leeyihiin. ولذلك سادرت وحن الله وحويان تصفيه مركا معناه وحوي تنقيه الاسلام مما ليس منه عقيده واحكام واخلاقا اسلام كي وحويان ان لا سفيه وحن كمده هين هذه عقيدته هي هذه احكامته هي هذه اخلاقته هي وهذين ما انت مجتمعين وح بدن اينو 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 ديب يقول فيرسون بل اسكر دافي ضد بدن او مارتي ما انت الدعاده ama oranaya dawladan dhalinayna marka la eego iyo dadka runtii een ku xiran wax badan ba ka khaldan marag day aqeedo tahay day akhlaaq tahay day xukum tahay day jihad tahay wax fara badan ba marka iska qasan saadarta tasfiyada macnaheedu waxa weeyaan waxa la wixii khilaafsan islaamka naqiga saafiga ah ee la idinka soo sheekeyay waxa weeyaan aqeedada salaf meesha ay ka timid in al-islamu sahih wax badan ba dadka ma ayaa ka khaldan taasa waxa la rabaa dadka in saafi looga dhigo wixii marka khilaafsan oo dhan in waxa weeyaan daah looga qaado marka sidaas oo kale ee wax fara badan maanta waxa weeyaan mujtamaaceena iyo dadka waxa weeyaan hata cilmiga sheeganaya wax fara badan ayaa runtii ka qasan marka waxa weeyaan tasfiyada macnaheedu waxa weeyaan waxa la wixii kitaabka iyo sunnaha khilaafsan ama islaamka saxa khilaafsan oo dhan haday aqeedada tahay haday cibaadada tahay haday ahkaam kale tahaybo in runtii waxa weeyaan dadka waxa weeyaan daaha looga qaado oo waxa weeyaan atasfiya waxa weeyaan la sifeeyo ayaa runtii loo baahan yahay. Walidaalika sida darteed waxa weeyaan atasfiya wa tarbiya
أيام مكة مربي مكة حقيقة إلهي سبحانه وتعالى سوى خالق هذا الكون يسقى مركة مواهب طبيعية سادرتي يا وحي نوع كذي معنيه رسولك عليه الصلاة والسلام مركو كنت عايزين الله اللهم آتي نفسي تغواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها إله نفط إذا تغوصي إله نفط إذا ظهر أذيقا وحطهر أو خير بضن أنت وليها ومولاها السيدة درتي مركة أول الأيال أيام ما ركتي يعني إلهنا سبحانه وتعالى دي قرآن كيس النبي محمد نائل وها معلم كيقوه الرئيي أيام مركة قرآن كقاضنا إنا هو الذي بعث في الأميين الرسول منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين هو الذي بعث في الأميين الرسول منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وظهر يا كتابك وبرية حكمة سنيه وأي مركة وبرية وتصفية وتربية الربين تيوي وأول معلم في الإسلام والنبي عليه الصلاة والسلام إن مركو بنت النبي عليه الصلاة والسلام وحاوذي فدي وهي علماء وحاوين عاملين تا ودي صحابة وحاوين يجيلك مركا فريد كاها وحاوين يا إنتي مركا راعدي العلماء الربانيون مركا استو حاوين أمدى تاني وحي كخل دما دين تودا غبش كغقره إيقا مركا وحاوين تصفيين ما أنت وحن ربها أن مركا علماء مركا ربانيين تا أسيان لقيا بقينا الوقت يقول ما له إذا كذي لين وحويان يعني هذي اللي جمر كان بتجربتي وواكو خير الله لي تعلم كذا مرتبة الوالد يرجع سنو جوا إذا كان وحويان أو هو كلا نديد جوا ده يربط على كورتي ديد جوا حقيقة مرك الله يجوا وعن حقيقة مرك إذا الله وحويان وحلا جيا بدي حوالي 30 وزيادة إن كبضن وحويان أيام نقول نقول مرك حزبته كجرين لقى يا مركز الدنيا ونحسن يا خير من خادنين حقيقة وحسب نبا وحويان نيك علم جسوا برتانا وحويان علم جسوا كل ميان وهي مسألة وعميشة ذي كت الباج أيها جوتا ثم جمع ثم ثقف وحبر بمركز ورلا ورنا ما يحول يضد كناصة وروري قالوا ورني وده ما رح ما ضادني بل هذا الشيخ ما ضادني ضد كحركة وكوسة وروري وده حركة وشرح في جماعة ده يا اللي هو الدولة ذا ليس هو اللي مش موت كذب وهذا كتل ثم جمع كذب بين ضدك وحبر إن أي نص أورن وحن ليش هي حقيقة محويان قف كان حوي قاني وحوي وحيس وكل مية قف كان وحباء قنين وحويان مركا وح وح أنجرني يا لقيا بني كده ما يوضع مش كها إن اللي وريه هي برو جوا سيد برلمان هذا اللود دوضة لكن العلم هي طلبة العلم مساسة وضوضة ورشيخ وميل أذان ورشيخي بلو الإمام الشافعي وهذا أميال أنكوار كيوح ليه هاي آذاب تمرك اللي قد علمي قد شرعي قادت كبرتي وحل مركا وحقورا يبولي ماركتي شيخي قال الإمام مالك ورقد مركا أنكو قريان كإلا لي سنقد إذا قبح قبح ذي ذا إنو الشيخ وأنوكو مشغولين أيان لا ورقد سنقد إذا هم قشيني قيمة سي مركا وقيمة ويد قلبي جاي كهاي استانود لكن ذاتك كاني وحويا ونوع الدولة وصلدمك أن هاي تعلم أن هاي وارهيب لو مركا الورني شيخ إنك دم يا زعيم كا وارهيب لو عارف كعينك والله إن استهاي برلمان دي ذاتك لو مش ما دوده هذا فرت الله تاجي مركا وحويا وعنا صحيح رتي وسوي جدنيه iyadoo anay ahayn runtii xaqiiqatan anay ku digashan ahayn oo ilaahi ilaahi dirti marka ay tahay dadka dabada wali si haya ururadaas tajriba badanna marka aan uga leenahay ilaahi ba og maanta waxa manhajus salaf waan marka aan u dii salafiyo wa sheegan jiray laakiin sheegasho kale runtii ma noqonayso in badan aanu hadan darasay aanu fiirfiirsaday dheer ga dhalinyartaas ay ugu waaweyn waa ogtiin waxa weeyaan inaan qofka maanta doonayna jeeyo inuu qaato diyaad iyo lagu maymanayo dadka qaar waxa weeyo inuu ninka inta leegtalo inamada yar talo u jeedo ka dambe samaxayta oo iyagu dheer xarka lagu biiray mooda maxaa u geeyay inamada yar ee daada leeg waxaan marka nasiixa u soo jeedinaya walaalahayga si maaragtay aan meesh kaga yimid
هي أنت كحرين اللي يرى إلهي نكبر الله سبحانه وتعالى ومن هتكلم إذا كشك هي سلف جاي هلك وكو أروري اللي يدش جاي هي ثبات كيس اللي إذا كشك هي أن لهين حركة هبل با أساسي مؤسس كوا هبل وي كل رجال هلك نجوي ندودي وان جوي سيرت أي برسية يا وعن لا هي وحويا أرتى إذا كرجال يارب جوي وليه من هتكلم كوا أحسن كوا كذا سيا أولي يا مركا الشيخ الإسلام ابن تيمية عيب ما هبوا لي بل وشرف قفكوا يقولون هذا أنا سلفي ومانا وأنا واجب لي يا مركا محايا لي منهج كان وحويا أما سلفي ذو وحويا ماشا يكوى بترساني سوى معصوم بي والك نبي وحويا ألقى علماء ذي ماشا بلا يحنا وحويا وحي إلهي نبي وحي وذي إلهي بمركا أيو دورت ومنهج مركا معصوم بي inta kale waxaan leeyahay wali shaki ku jiro waxa weeyaan haday yahay deecid markaa hoggaaminaysa ya wax badan oo aan runti aan ka ognahay oo halka ka sheegaynin ilaahay u soo noqdaan oo rabbi ay ka baqaan oo aanay waxba u tareynin cilmigooduna ku baabaayo dhalinyartuna aanay waxba kororsanaynin ninka maanta aan garanay sidoo hadda albaaniya istawa cal arshi aan garanay sifada ilaahay sifadka ilaahay sifad kamida وحيلته وحويا وأن إله الصفات كيس جرنا هينين ولله الأسماء والحسنى فدعوه بها وحويا وح كل ترنت مجر حقيقة وعليه وحويا أنا أقول نصيحينا يا من هتك وح بلارن أن لهين إلا ذات كان وح وحويا والله جب حيو وحويا ولا سوق إلا يا إيو أن الدخول والخروج يمدنا أن لهين قف كده من هتك قاطعنا وقف دمير ونعكسن كعب ترسنا ياوي يا كيف كان حرف سجى جرتاد إلهي وطوبت كانوا أيام رنتي حقيقة وحويا أن كل طلنا يا إن علمنا وحوي لقفة إيدي سنين وحويا وحقيقة وحوي قفك علمي هذول هان علمي سكوب بابا أيوه دتك الدار ير لي هنا وحيكون مشغول يعني نتاي وقتل وحوي جمع ذاون إلهي رنتي الله لقبه سبحانه وتعالى أنت عسى كلك قبح يا هذا وبالله التوفيق سبحانك.